مسئلہ ایہو ہے کہ کرونا نہ تاں کوئی پاسپورٹ بݨواوݨا ہے تے نہ کوئی ویزا۔ جدھر جدھر کوئی چینی ڳیا ہئی، کرونا اوتری نا پتر اس نے نال ہی سب پیا۔ ہووݨا ان چائنا ہے بھئی، جدوں چائنا چ کرونا آیا، پورے چائنا چ کرفیو لا ݙتا ونڄیا۔ کوئی بندہ وی چائنا چوں ٻاہر دفع نہ تھیوے ہا۔ بھلا انہاں چٻلاں کتھے سکون آنا، لت لت لائی رکھی نے۔ کوئی اݙے گراں پہنچ ڳیا، کوئی تݙے گراں پہنچ ڳیا۔ ہݨ ایہ کہ مل کے اس نال مقابلہ کرنا۔ تسی لوگ وی خالی خمجیری نی پنی تے جوین ہی نہ منڈے نے رہویو۔ کوئی چار پیسے کہیں ڈاکٹراں وی وٹا چھوڑیو۔ اپݨے اپݨے گھراں چ اڄو تے انسان نا پتر بݨ کے اڄو۔ ای نی کہ کرونا کولوں بچ ڳیو تے وت رناں کولوں جھسے ونڄو۔ احتیاط ٻہوں کرݨی، لیکن ای نی کوئی غریب پنج ست نچاں اکٹھیاں مارے تساں گھروں ہی کڈھ چھوڑو۔ باقی جتنی توبہ تائب ہو سڳنی ہے کرو۔ دنیا دے کئی ملکاں چ بالکل بیابانی مچی پئی، مویا کتا وی نظر نی آنا پیا کہیں پاسے۔ کدے چائنا والے اس ٹائم مویاں کتیاں نال ای حال نہ کرن ہا تے کے پتہ حالات اتنے خراب نہ ہوون ہا۔ واہ شاباشی ہے پاکستان دی عوام آ، جیڑھے انجار پئے خوش وتنن، اپݨے روز نے کم پئے کرینن، گراؤنڈاں چ انجار پئے بربلے مرینن، پتہ لڳنا کرونا انہاں دی ماسی نال جا کھوتے۔ جیڑھے دوئیاں گراواں چوں آئے وین اتھے، انہاں وی کرونا دی کوئی پرواہ کوئی نہیں۔ نائیکا، پرواہ کیڑھی ڳل نی، میں پاکستانیاں کول ہک ڳل سکھی بھئی مرنا تیوں وی ہے ہک ݙیہاڑے۔ کدے تہاݙی موت کرونا نال لکھی ہوئی تے تسی بچ نہیں سڳنے ہو۔ تے کدے تہاݙی موت کہیں ہوری طریقے نال لکھی ہوئی تے بھاویں تسی کرونا چاؤ چ ملا کے پی ونڄو، تساں کجھ نہیں ہووݨ لڳا۔ تہاݙی آواز تاں بالکل ٻالے آلی ہے، ٻالا تہاݙا کے لڳنا؟ میں کہیں ٻالیاں نہ ڄاݨنا، البتہ پھوپھی نال ہک جا کھوتے کالا۔ سارے اکھینن میݙی آواز تے میݙی شکل اس نال ملنی جلنی۔ ہݨ تکو نا اس ڳلاں چ کیڑھی دلیری ہے۔ اݙے جا بندہ ہووے ہا تے صبح پہلی ویگن تے پیر رکھیا سدھا اپݨے گراں پہنچا پیا ہووے ہا۔ نائیکا، اسی تاں ہݨ توں پہلے اپݨے گراں پہنچے پئے ہاں، بھلا مسئلہ انج ہے بھئی اݙے گراں کیڑھا امب پکے پئن، اتھے اݙے توں پہلے نا کرونا پہنچا پیا۔ چلو ٹھیک ہو ڳیا، تسی سارے اپݨی جائی تے ٹھیک ہو، بس سوہݨا نماز روزہ تے توبہ تائب کرو، سوہݨی طہارت رکھو۔ اݙا تاں اپݨا بڑا دل کھڑینا، لیکن وت سوچینے کہ لوگ آکھسن نائیک اساں گندے کماں تے چاڑھ کے آپ وچوں نکل ڳیا۔ باقی تساں لوگاں دہشت گردی نہیں ڈرا سکی تے نکا جیہا وائرس کتھے ڈرا سڳنا۔ دنیا چاہینا کہ ای بہادری اور دلیری تہاݙے کولوں سکھے۔ لیکن وت وی میں ایہی آکھساں کہ اپݨی جائی تے احتیاط چنڳی ہے۔ اللہ پاک نی ذات تساں ساریاں اس وائرس توں محفوظ رکھے۔ آمین۔